نصیر آباد ءِ ضلعی ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءَ ڈپٹی کمشنر کارگس ءِ دیما راشن نہ رسگ ءِ سرا نیزگاریں مردماں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، ما گوستگیں بازیں روچاں درخواست جم داتگ، بلے ایشی ءَ ابید مارا راشن دئیگ بوگ ءَ نہ انت۔ دومی نیمگ ءَ راشن گاڑیاں مان کنگ ءُ من پسند مردماں دئیگ بوگ ءَ انت۔ بولان ءَ ناشرکاری نشانگ جوڑ بوتگیں جعفر ایکسپریس ءِ ہشت بوگی کوئٹہ ءَ سر کنگ بوتگاں۔ آہانی پٹ پول ءِ نیام ءَ سئے دستی بمب دست کپتگ۔ سئیں بوگیانی ہمک نیم ءَ تیرانی نشان انت، چوشکہ شیشگ ہم پروشتگاں۔ ریلوے بنشون ءِ ردا جعفر ایکسپریس ءِ نوککاری ءَ پد دوبر ٹریک ءِ سرا آرگ باں۔ بلوچستان ءِ لہتے یونیورسٹیاں تدریسی عمل آن لائن کنگ بوتگ۔ بلوچستان یونیورسٹی، وومن یونیورسٹی ءُ I T university ءُ یونیورسٹی آف تربت ءَ تدریسی عمل معطل دارگ بوتگاں۔ تربت یونیورسٹی ءَ لہتے نودربرانی ہلاف ڈسپلین ءِ ہلاف ورزی ءِ سرا برجاہیں زہرشانی ءِ سبب ءَ بند کنگ بوتگاں۔ رمضان المبارک ءِ دومی عشرہ ہلاس بوگی انت، بلے سرکار ءِ نیمگ ءَ مستونگ ءَ انگت ءَ سستا بازار جنگ نہ بوتگ ءُ پرائس کنٹرول کمیٹی ہم وردنی چیزانی نیادانی گر ءُ دار ءَ بے سوب انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ سستا بازار نہ بوگ ءُ گران نیادی ءِ سبب ءَ رمضان ءِ ماہ ءَ ما جنجالانی آماچ ایں۔ باگا ڈونگی ءِ ہلاف ءَ آل پارٹیز ایکشن کمیٹی ءِ نیمگ ءَ جہانگیر چوک ءَ زہرشانی درشان کنگ ءُ انتظامیہ ءِ ہلاف ءَ ترندیں نعرہ ءُ گام جنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، ڈونگ ہمک روچ لٹ پل کناں، ہندو تاجر برادری ءُ نیزگاریں مردماں آ نشانگ جوڑ کنگ ءَ انت۔ اوستہ محمد ءَ سرکار ءِ رمضان پیکج ءِ دعوی گوات ءَ برتگاں۔ رمضان پیکج ءَ زبہریں پوریاگر سرجمیں روچ ءَ روزگار ءِ شوہاز ءَ درکایاں ءُ پدا دلپروش باں ءُ لوگ ءَ واتر کناں۔ نیزگار ءُ پوریاگر طبقہ ءِ گوشگ انت، رمضان پیکج نہ بوگ ءِ سبب ءَ مئے روچگی اثرمنداں۔ نصیر آباد پولیس ءَ انٹیلیجنس ادارہانی کمک ءَ 23 مارچ ءِ مراگش ءَ ہرش ءِ مزنیں کوشست بے سوب کتگ۔ 8 سیر تراکناکیں مواد دست گپتگ، 40 سیر چالیاں ہم دست گپتگ۔ جتائیں مقدمہ ءَ ہواریں ملزم دزگیر کنگ بوتگ۔ ایس ایس پی نصیر آباد غلام سرور ءَ گوشتگ، پولیس تھانہ ءَ پریس کانفرنس ءَ تران کتگ ءُ گوشتگ، انٹیلیجنس ادارہانی ہال دئیگ ءِ سرا ہاسیں ٹیمے تشکیل دئیگ بوتگ۔ سندھ ءَ سورک ءِ نادراہی گر ءُ دار بوگ ءَ نہ انت۔ اے سال ءَ ایوک ءَ 2 ماہ ءِ تہا 17 چک سورک ءِ نادراہی ءِ سبب ءَ بیران بوتگ۔ محکمہ سندھ ءِ ردا خیرپور ءَ 10، روبرکتی ضلعاں پنچ، سکھر ءُ جیکب آباد ءَ یک یک چکے بیران بوتگ۔ سندھ ءَ اے سال ءَ 1100 ءَ گیش چک اثرمند بوتگ۔ سورک ءِ شنگ بوگ ءِ نادراہی ءِ مستریں سبب چکاں ٹیکہ نہ جنگ انت۔ روہڑی ءَ پولیس ءِ ہلاف ءَ زالبولاں زہرشانی درشان کتگ۔ پولیس ءِ گوشگ انت کہ موٹر سائیکل لیفٹ ءِ ہلاف ءَ کاروائی کنگ بوتگ، دو ملزم دزگیر کنگ ءُ سئے دزی کتگیں موٹر سائیکل دزگرگ بوتگ۔ زہرشانی کنوکانی گوشگ انت کہ پولیس ءَ دروگی کاروائی کتگ۔ پولیس ءَ مئے لوگ ءِ سرا بیڑ برتگ ءُ سئے برات آوار جتگ، آہانی سرا دروگیں کیس جوڑ کنگ بوتگ۔ نواب شاہ داں سیٹھ میل ءِ نوکیں دگ یک سال ءِ تہا سرجم ءَ پرشت پروش ءُ تباہ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ ٹھیکیدار ءَ دگ ءِ جوڑ کنگ ءَ کرپشن کتگ، چہ ایشی ءِ سبب ءَ دگ سال ءِ سرجم بوگ ءَ پیسر پرشت پروش انت۔ پاکستان ءُ افغانستان ءِ نیام ءَ ترکم بیپاری راہ 25 روچ ءَ پد پچ کنگ بوتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا ترکم بیپاری راہ ءَ دو نیمگی بیپار بندات کنگ بوتگ۔ بیپاری سامان زورگ کارگو گاڑی افغانستان ءَ سر کنگ بوتگاں۔ ترکم سیمسر ءَ پیادگ ءَ روکیں مردمانی واستہ 2 روچ ءَ پد پچ کنگ بیت۔ چیئرمین پی ٹی I barrister گوہر ءَ گوشتگ، مئے موقف اولی روچ ءَ چہ ہمیش انت کہ ناشرکاری ہلاپ درستاں یکجاہ جیڑگی انت۔ ما صوبائی ءُ زبان زانتی ءَ چہ دیم ءَ گپ بجنیں۔ اگاں پاکستان ہست گڑا ما ہست ایں۔ جے I T social media ءَ گوں سیادی داروکیں جیڑہاں بانی تحریک انصاف ءِ دیما ایر کنت۔ نائب مزن وزیر سینیٹر اسحاق ڈار ءَ گوشتگ، یک ماہ ءِ واستہ شکر ءِ ایکس میل ءِ نیاد 159 کلدار بیت، وہدے کہ شکر ءِ ریٹیل نیاد 1 کلوگرام ءِ واستہ 164 کلدار بیت۔ شکر ءِ نیاداں بار بار گیشی بوگا انت ءُ رانا تنویر حسین ءِ سروکی ءَ سب کمیٹی جوڑ کنگ بوتگ کہ آ نیادانی سرا چار ءُ ٹپاس بکنت۔ یک ماہ ءِ واستہ شکر ءِ ایکس میل ءِ نیاد 159 کلدار بیت۔ میان استمانی بینک ءَ پاکستان ءِ واستہ 10 کروڑ 20 لکھ ڈالر وام ءِ منظوری داتگ۔ میان استمانی بینک ءِ ردا اے زر موسمیاتی بدلی ءَ چہ اثرمندیں نیزگاریں کاشتکارانی واستہ باں۔ اے زراں چہ موسمیاتی بدلی ءَ چہ اثرمندیں مردماں کسانیں وام دئیگ بیت۔ اے بابت ءَ شنگ بوتگیں جارانک ءِ ردا اے زرانی مول مراد موسمیاتی بدلی ءَ چہ اثرمندیں مردمانی آمدن ءَ گیش کنگ انت۔ اے زر میان استمانی بینک ءِ 10 سالہ کنٹری پارٹنرشپ پروگرام ءِ بہر انت۔ 190 ملین پاؤنڈ کیس ءَ بانی پی ٹی I Imran خان ءُ بشریٰ بی بی ءِ سزا معطلی درخواست اسلام آباد ہائی کورٹ ءَ دائر کتگ۔ بیرسٹر سلمان صفدر ءَ بانی پی ٹی I ءُ بشریٰ بی بی ءِ نیمگ ءَ چہ درخواست دائر کتگ انت۔ درخواست ءَ موقف اختیار کنگ بوتگ کہ نیب ءَ بدنیتی ءَ گوں وتی اختیار ءِ رد کارمرز کنگ بوتگ انت۔ ناسرجمیں پٹ پول ءِ بنیاد ءَ عجلت ءَ فیصلہ داتگ۔ قومی اسمبلی اپوزیشن لیڈر تحریک انصاف ءِ راہشون عمر ایوب ءِ عبوری ضمانت پیش نہ بوگ ءِ سبب ءَ رد کنگ بوتگ انت۔ انسداد ناشرکاری آمدگس ءِ جج امجد علی شاہ ءَ راولپنڈی ءِ صدر حسن ابدال پولیس اسٹیشن ءَ دو کیسانی تہا راہشون عمر ایوب ءِ ضمانت ءِ درخواست گوشدارگ بوتگ انت۔ آمدگس ءَ قومی اسمبلی اپوزیشن سروک عمر ایوب ءِ پیش نہ بوگ ءِ سبب ءَ آئی ءِ عبوری ضمانت رد کتگ۔